الاجراءات. بالنسبة للنتائج، بالنسبة للنتائج. Non c'est النتائج مع الوزير، نفس النتائج تخرج. اخر جويليا تكلم عليه ولا لا؟ سمحوا لي، سمحوا لي، سمحوا لي. اعلان عن نتائج البكالوريا عن الوزير. S'il vous plaît, s'il vous plaît. اخر جويليا. متى، 31 او الفتح؟ درك تجي، رحنا نخدموا، سمحوا لنا، سمحوا لنا، pardon. مع الوزير هناك بعض الاساتذة يشتكون من ان لتجنيدهم في تنظيم هذه الدورة الاستثنائية، مشكورين جدا. Pardon، اسمح لي.